السلام علیکم سنگت، چون شما؟ وش ڈاڈے برابرے؟ مرچی واجہ گتر موسم سک وش ایں۔ جمبر گرندگا ایں، انی ایر نہ گرندگا ایں، بلے گرندتگی۔ او ہور انی ترامپ جنگا ایں۔ او ٹیم اسر ایں، ما 3 بجے، 3:48 ایں۔ 25 تاریخ ایں، چارشنبے روچ ایں، مرچی ہور ءَ شما وا گندگا ایں، ماشاءاللہ۔ ہور ایر گندگ نہ بیگا ایں۔ بلے ہمے گرندا گوں کمکے ترامپ جنگا ایں وشی سرا۔ چیا ترامپ ظاہر نہ بانا۔ جمبر اے وڑیں سیاہیں ماشاءاللہ ہر دیما بستگی۔ ترامپ جنانے اور گرندگی ہم جتی۔ نوں شمارا ہمے درچک سرا شمارا ظاہر بی کہ تاکاں واقعی ترامپ لگگا آں۔ گندگ ءَ نا؟ شانزدگیں بزاں۔ گوات کشگیں کمو تیزتر بیانے۔ ما اتکگتاں ادا کنر چنگ ورگا۔ ہمشیں گڑا گرندتے ماشاءاللہ۔ مچاراں ٹیٹ گرندتے۔ ما گونڈکیں ویڈیو کی بی بی۔ کنراں شمارا پیش داراں۔ اور کنر کٹک کے بنا ہم ریچگا ایں، سورینی ہم پہ۔ اگاں اور گیشتر بی انشاءاللہ شمارا مزید اور ویڈیو گیشتر شمارا میں پیش داراں۔ اے سیاہگیں، ادا سک سیاہ ایں، انگو چو تنکیں، بلے اے سیاہگ گوارگا ایں۔ مئے سرا ہمے سیاہگیں گوارگا ایں۔ ہمشہ مئے ویڈیو شما چاریت و لائک شیئر ضرور بکنتے، کمنٹساں وتی وشیں وشیں رائےاں بدیے۔ اگر کسی آ ولید داؤد چینل سبسکرائب نہ کتا، سبسکرائب بکنے، مہربانی بکنے۔ او گھنٹی بٹنا و ہچ حساب بے حال مبے بجنتی۔ او اشیں چا جمبرا گھنٹی بٹن و جاگوں لائک کو سبسکرائب کتی۔